کائنی، ونڄ پچھ ہتھیں دی کتنا وݙی طاقت ہے، کتنا وݙی فضیلت ہے۔ اللہ اکھیں ݙتن، ونڄ نابینا کولوں پچھ جیندیاں اکھیں کائنی، کتنی وݙی نعمت اللہ تیکوں تے میکوں عطا کیتی ہے۔ ول پیر ݙتن ٹرݨ واسطے رب عطا کیتن۔ رب اے نہیں آکھیا کہ ایندے نال ونڄ سینما دے اندر فلم ݙیکھ آ، ونڄ کتھے ٻٹا مار آ۔ اللہ فرمائے، اے کن دی سماعت تے گوئی عطا کیتے نی، اے میں اپݨا ناں سݨݨ واسطے تیکوں میں عطا کیتی نی۔ جیڑھا مسجد دے وچ تیکوں سݙݨ والا ݙینہہ دے اندر پنج دفعہ سݙ مریندے، آہدے اللہ اکبر، اللہ اکبر۔ بھرے مجمعے دے اندر اپݨے دل دے نال سوچ، کتنا مخلوق ہے جیڑھی اللہ دے گھر ویندی ہے، اور کتنا بندے ہن جیڑھے اللہ دا ناں سݨ کے ول وی ڈھیٹھ بݨے پئن، بسترے تے ستے پئن، ٻٹے دے اندر ہن پئے۔ کائنا انسان، اللہ تیکوں جوانی ات خاطر تاں نہیں ݙتی، جوانی بازاریں دے اندر گزار آویں، جوانی فلمیں تے ڈرامے دے اندر گزار آویں، کیا موت نہیں آوݨی؟ اے انسان، ݙینہہ اچ کم و بیش 300 مرتبہ تیکوں موت سݙ مریندی ہے۔ اللہ دی زمین کمبدی ہے۔ اے انسان، اڄ میرے اتے اکڑ کے چلݨ والا، اے اپݨے اتے ناز کرݨ والا انسان، اڄ اپݨے کپڑے تے مٹی نہیں آوݨ ݙیندا، اڄ اپݨے کپڑے تے مکھی کوں نہیں ٻہوݨ ݙیندا۔ کل جیڑھا مڑ مٹی دے تلے میرے اندر ہوسیں، کیڑے مکوڑے دی خوراک بݨیا پیا ہوسیں۔ اڄ کیڑھی جوانی تے ناز پیا کریندیں، تیکوں نہیں پتہ کتنا اتھاں کریل جوان آ ڳئے نی، کتنا وݙے شہسوار آ ڳئے نی۔ ݙینہاں ماݨ بیگانی ہے او زندگی دا، ہر قدم سنبھل کے توں چا سڄݨا، متاں ݙوجھا ساہ تیݙا نہ آوے، نہ توں رب دی یاد بھلا سڄݨا۔ جیڑھے دنیا دے خان سݙا ڳئے نی، او وی نال تاں کجھ نہ چا ڳئے نی۔ جیڑھے سیج پھلاں تے ہے او سمدے ہن، ستے خاک تے دیرہ لا سڄݨا۔ اڄ کیوں نہیں سݨدا؟ اڄ اللہ دا قرآن آہدے، کل نفس ذائقۃ الموت۔ اڄ مسجد دے وچ اعلان سݨدیں، فلانا ٹر ڳئے، فلانا ٹر ڳئے، فلانا ٹر ڳئے۔ کیا او ٹر ڳئے، تیݙی تاں میݙی واری نہیں آوݨی؟ کیا تیں تاں میں کتنا کندھے دے اتے جنازے چاتن؟ اگر توں چاہندیں اپݨی جوانی تے ناز کریندیں تاں پہلے لڳا ونڄ قبرستان دے اندر ذرا چکر تے لا آ، کہیں قبر تے فلانے پہلوان دا ناں لکھیا کھڑا ہوسی، کہیں قبر تے فلانے پہلوان دا ناں لکھیا کھڑا ہوسی۔ اے انسان، تیں موت دا ذائقہ نہیں چکھݨا۔ اگر پہلی ڳالھ جیڑھی میں آیت کریمہ پڑھی وی، ان اشکر لی، رب دا شکر ادا کر۔ اللہ فرمائے، میݙے نال، میݙے شکر دے بعد، اس توں بعد کیندے نال تیکوں محبت کرݨی ہے، کیندا شکر ادا کرݨے، کیندے نال حسن سلوک کرݨے؟ ولوالدیک، ولوالدیک۔ اللہ 15ویں سپارے دے اندر فرمیندے، وقضی ربک الا تعبدوا الا ایاہ، میری عبادت دے سوا کہیں دی عبادت نہیں کرݨی۔ عبادت صرف میں اللہ دی کرݨی ہے۔ میری عبادت دے بعد اللہ فرمیندا پئے، وبالوالدین احسانا، اپݨے والدین دے نال حسن سلوک کر۔ اڄ دا نوجوان آہدے، میں ابے کوں سمجھیندا پیاں۔ اے پتر، ابے کوں سمجھاوݨ والا ذرا اپݨے آپ کوں سمجھا۔ ابا تیݙا نادان نہیں، او تیکوں سدھا رستہ لیندے۔ کل جݙاں قیامت دا منظر ہوسی، اگر ابے تاں اماں شکایت چا کیتی اللہ دی عدالت دے اندر، جتنا نیکیاں ہوسن، ہک کپڑے چ پا کے تیݙے منہ تے مار ݙتا ویسن۔ اللہ فرمیسی، میکوں ایں عبادت دی لوڑ کائنی۔ زمین تے رہ کے ابے تاں امے کوں ستیندا ہاویں، انہیں جاں بد دعائیں چیندا ہاویں، اڄ کیڑھے منہ دے نال میں اللہ دے سامݨے آیا کھڑیں؟ حضرت مالک بن دینار رحمۃ اللہ تعالیٰ علیہ دی ذات ہک حج تے ڳئے۔ حج کرݨ دے بعد سوچے نے، دل دے اندر خیال ہے، اے واقعہ توجہ دے نال سݨسو۔ انہاں نے دل دے اندر خیال کیتے، اللہ سئیاں، لکھیں دی تعداد تے موجود ہے مخلوق، جئیں حج کیتے، اللہ سئیاں، اتھاں کتنا لوگیں دا تے حج قبول کیتے تے کتنے دا کائنی کیتا۔ رات رات کوں ستے، کوئی آپس وچ ندا کرݨ والے ندا پئے کریندن، آہدے پئن یارو، اتنا مخلوق ہے، اے لکھیں دی تعداد تے اللہ رب العالمین دے بندے آئن، اللہ دے گھر دا طواف کیتے نے، اللہ سارے دا حج قبول کر گھدے، پر ہک بندہ ڳئے جیندا حج اللہ قبول نہیں کیتا۔ ہک بندہ ڳئے جیندا نام محمد بن ہارون بلخی ہے، جیڑھا بلخ دے رہوݨ والا ڳئے۔ صبح تھئی ہے، حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ دی ذات ڳولݨ پئے ڳئے کہ بلخ دے رہوݨ والے لوگ کتھاں پئے رہندن۔ خیمے لڳے ہوئے ہوندن، اڄ وی خیمے لڳے ہوئے ہوندن۔ اے پاکستان دے حاجی ہن، اے انڈیا دے ہن، بنگلہ دیش دے ہن، بلخ دے رہوݨ والے جتھاں لوگ رہندے پئے ہن، پچھݨا کریندے، یارو تہاݙے وچوں کوئی محمد بن ہارون بلخی حج تے آیا ودے؟ آہدن ہاں، حج تے تاں ضرور آیا ودے، پر ایں خیمے اچ کائنی۔ پروں لڳا ونڄ پہاڑ دے پچھوں او خیمہ لئی ودے، اوندا خیمہ اتھاں لڳا پئی۔ ݙینہہ کوں سارا ݙیہاڑ روزہ رکھدے، رات کوں ساری رات جاڳ کے اللہ دی عبادت کریندے۔ اتنا عبادت ہے پر حج قبول کائے نہیں۔ سارے سارے ݙیہاڑ روزے ہن، ساریاں ساریاں راتیں قیام وچ گزر ڳن۔ میں پہلے عرض کیتے، اگر ابا تے اماں رسائی ودیں، ونڄ لکھ حج کر آ، قبول کائنی وی تھیوݨے۔ پہلے ابا تے اماں کوں راضی کر چا، ول تیݙا حج تاں گھر دے وچ تھی ویسی۔ میرا پیارا دوست، حضرت مالک بن دینار پہنچے، او نفلی عبادت کھڑا کریندا، ݙو نفلی پڑھین سی، نیت کیتی سی، پورے پنج سپارے پڑھ ݙتن سی، ہک رکعت اچ، ٻی رکعت اچ سلام پھیرین۔ حضرت مالک بن دینار ہتھ پکڑ گھدے، فرمائے نے، کیا وجہ ہے؟ اے میں خواب ݙٹھے می۔ فرمائے نے، میکوں پتہ لڳدے توں مالک بن دینار آیا ٻیٹھیں، اور تیکوں اے وی اعلان تھئے کہ میݙا حج قبول کائنی تھیا۔ ہݨ اتنا علم و فراست رکھݨ والا، جیکوں اتنا وی پتہ لڳ ڳئے کہ میݙے کولوں مالک بن دینار آیا ٻیٹھے، اور آکھݨ وی ایہو کجھ آیا ٻیٹھے کہ تیݙا حج قبول کائنی۔ حضرت مالک بن دینار سوچ اچ پئے ڳئے، فرمائے نے، اتنا نیک بندہ جیکوں میݙا وی پتہ لڳ ڳئے، جیکوں اے وی پتہ لڳ ڳئے میں پیغام کیا چاتی وداں، ول اتنا نیکوکار بندے دا حج کیوں نہیں قبول تھیا؟ حضرت مالک بن دینار رو کے عرض کریندے، آہدے نوجوان آ، سوہݨی شکل والا جوان آ، شکل کولوں تاں سوہݨا لڳدیں، حج وی اتنا کیتی ودیں، وجہ کیا ہے؟ حج کیوں قبول کائنی؟ آہدے یارو، کم و بیش میں 27 حج کیتی کھڑاں، ہر حج تے میکوں ایہا ندا ملدی ہے۔ میں آہداں لبیک، لبیک دیاں صدایاں لینداں، اڳوں آواز آندی ہے، لا لبیک، لا لبیک، تیݙا حج قبول کائنی۔ وجہ کیا ہے؟ حضرت مالک بن دینار رحمت اللہ تعالیٰ علیہ کوں او بندہ جواب ݙیندے، آہدے میں اماں دا نافرمان ہاں، میں اے ݙیہدا پئیاں اپݨے ہتھ کٹی وداں، ہک ہتھ کولوں وی لنگڑا ہاں، ایں ہتھ دے نال اپݨی اماں کوں چاٹ ماری ہامی۔ ول جݙاں چاٹ ماری ہامی، ٹائم کیڑھا ہا؟ رمضان المبارک دے روزے دا، رمضان دا مہینہ پیا چلدا ہاوی۔ آخری ڳالھ، میں اپݨی ڳالھ کوں سمٹینداں، گرمی وی ہے، لیکن جو ٹائم ݙتا ڳیا، جاں ٹائم کولوں تاں کم و بیش 15 منٹ رہندے پئن۔ حضرت مالک بن دینار رحمت اللہ تعالیٰ علیہ دی ذات فرمیندی ہے، ول وجہ کیا ہے؟ اتنا نیک وی ہیں، اتنا عبادت گزار وی ہیں، حج کیوں قبول کائنی؟ آہدے میکوں اللہ نے زمیناں ݙتیاں ہویاں ہن، میکوں پیسہ ݙتا ہویا، دولت ݙتی ہوئی ہے، شہرت، طاقت، جوانی۔ اڄ دا جوان آ، سݨ گھن، اپݨی جوانی تے ناز نہ کریں۔ میکوں ہر چیز ݙتی ہوئی ہے، پر میݙے اندر تکبر آ ڳئے، میں نشہ کر کے گھر اچ آیا۔ اماں روزے نال کھاݨا کھڑی بݨیندی ہئی، گھر دے اندر کھاݨا تیار کریندی پئی، افطاری the time ہا۔ میں آکھیا، اماں جلدی کر، میکوں کھاݨا ݙیویں ہا۔ اماں میکوں آکھیا، ہک تاں روزہ نویں رکھدا، ݙوجھا روزے دے نال توں آہدی میکوں کھاݨا ݙیویں ہا، میں کھاݨا نمی ݙیندی۔ اتے میں غصے دے اندر ہامی، شراب دے نشے دے اندر دھت ہامی۔ اماں کوں جو ایویں اپݨی جوانی والی چاٹ ماری می، اماں ونڄ کے ٻلدے تنور دے اندر ڈٹھی ہے۔ اماں اتھائیں اللہ کوں پیاری تھی ڳئی ہے، بھا نال کپڑے سڑ ڳئے، وجود سڑ ڳئے۔ جݙاں میں رات کوں میکوں لوگیں پکڑ کے کمرے دے اندر بند کر ݙتے، جݙاں صبح میں ٻاہر نکھتاں، میݙا نشہ اترے، میں ݙٹھے وی میری گھر والی کپڑے ٻدھیندی پئی ہئی، او وی ویندی پئی ہئی۔ میں آکھیا میݙے نال محبت کرݨ والی گھر والی کن تے پئی ویندی ہے؟ اوں آکھیا سب کولوں زیادہ محبت کرݨ والی ذات تیری ماں دی ہئی، تے ماں نال محبت نہیں کیتی، میݙے نال توں کیا محبت کریسیں؟ میں ݙیکھ گھدے وی توں بے وفا ہیں۔ جیڑھا ماں دے نال محبت نہیں کر سڳدا، او میݙے نال وی محبت نہیں کر سڳدا۔ میکوں اماں چھوڑ ڳئی، میکوں گھر والی چھوڑ ڳئی، بچے چھوڑ ڳئے، تن تنہا ہاں۔ انہیں ݙیہاڑیں دا میں آ کے حج کرینداں۔ میں آہداں